دنیا دے اتے جنت نظیر ہے۔ اے ݙیہدے پیو سو بادل سامݨے سفید پہاڑی دے اتے۔ اے ݙیہدے پیو سو قدرتی مناظر، اے پہاڑ دے وچوں سارا پاݨی آندا پئے۔ بالکل چٹا کھیر، اتھاں کھٹڑے سٹے، کرسیاں سٹے، اتھاں صرف مچھی کھاندن۔ ہاں، اے ہے وی پہاڑ، کالا دھوں ہے، کالی مٹی۔ السلام علیکم دوستو، میں ہیں ٹائم کاغان آ ڳیاں۔ اے ݙیہدے پیو سو تساں سائن بورڈ، کاغان 1 کلومیٹر دی دوری دے اتے ہے میݙے کنوں۔ تے تقریباً کوئی 15 کلومیٹر میں سفر کر آیاں، جتھاں رہندا پیام، سٹے کریندا پیام، جتھاں میں رات ریہاں۔ تے اے کاغان دا علاقہ شروع تھی ڳئے۔ ول ڄلدے پیوں تہاکوں ٹوٹل کاغان ایکسپلور کریندوں۔ اے ݙیکھو تساں، اے پہاڑی جیڑھی ہے نا، اے کاغان دی ہے وے۔ بقایا دوستو ڄلدے پیوں، ولا اتھاں ہی ݙکھیندوں تہاکوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو۔ کاغان شروع تھی چکی ہے دوستو۔ اے کاغان دا علاقہ ہے۔ تقریباً 82,000، 8200 فٹ بلندی تے میں کھڑا۔ آبادی ہے 27,000، نہ، 2,73,100۔ تے 22 کلومیٹر اڳوں ناران ہے۔ 28,000 فٹ بلندی دے اتے ہیسے دوستو اساں۔ تے اے ہے وے کاغان دا علاقہ۔ ہاں جی، سوری، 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 8200 فٹ دی بلندی دے اتے، سوری، 8200 فٹ بلندی دے اتے ہیسے تے 2,73,100 اے آبادی ہے اتھوں دی۔ اے شروع تھی چکی ہے وے شہر کاغان دا۔ سݨدے ہاسے جو ناران کاغان۔ دوستو، ݙیکھ گھنو، جیڑھا میرا بھرا نہیں ݙٹھی کھڑا، او وی ݙیکھ گھنے۔ اوویں تاں میکوں تساں آہدے وے جو ساکوں مختلف علاقے ݙکھیندا رہ ویندی، تیݙی مہربانی۔ تہاݙی وی محبت ہے، میں وی تہاݙے واسطے سفر کریندا رہ وینداں۔ اے دوستو ہے وے کاغان دا علاقہ، کاغان دا شہر۔ پولیس اسٹیشن وی ہے وے کاغان اتھاں کر۔ اے پل ہے وے لوہے دا، سٹیل دا۔ اے تھاݨہ ہے وے سامݨے۔ اتھاں مہنگے مہنگے ہوٹل ہوندن دوستو۔ اے جنت نظیر ہے وے دوستو۔ اے ہیں دنیا دے اتے جنت نظیر ہے وے۔ اے ݙیہدے پیو سو بادل سامݨے سفید پہاڑی دے اتے۔ اخروٹ دے زیادہ درخت ہن اتھاں کر۔ اخروٹ جیڑھا نا اتھاں زیادہ پاتا ویندے۔ سرخے دے سرخے لوک کٹھی کھڑن باہر۔ اے ݙیہدے پیو سو ہک سونے دی جیویں چادر پاتی پئے پہاڑ۔ سارا سرسبز اے ہے، اے پہاڑ جیڑھا نا سرسبز ہے، جیویں کہ سونے دی چادر پاتی پئے۔ بادل ایندے اتے ایں منڈلیندے ودے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ دوستو، اے تاں میں لائیو ݙیہدا ٻیٹھاں۔ جیلے تساں لائیو ݙیکھسو نا، ول ٻیا مزہ آسے۔ اے وی جیویں کہ لائیو وی ٹوٹل تاں ݙیہدے پیو تساں۔ اے جیڑھیاں گݙیاں نا، فور ویلر ہن وے، اے زیادہ تر ایں علاقے دے وچ ایہے چلدیاں۔ ایں علاقے دے وچ زیادہ تر ایہے چلدیاں دوستو۔ ٹوٹل جتنا وی ایریاز ہن، اچے ہن، جیڑھے اچے بیلٹ ہن، پہاڑی دے اتے ہن، ٹوٹل ایہے گݙیاں چلدیاں۔ اے ݙیہدے پیو سو گھر، ݙیہدے پیو سو سوہݨے سوہݨے پہاڑی دے اتے، اے چھوٹے چھوٹے چاکو جیڑھے نظردے پئے، اے سارے گھر ہن۔ اے اتوں پہاڑی چوں پاݨی آندا پئے وے۔ پورا علاقہ کائنی میں ݙکھایا، میں کہ چلو اے تھوڑا جیہا ݙکھا گھناں۔ اے ݙیہدے پیو سو قدرتی مناظر، اے پہاڑ دے وچوں سارا پاݨی آندا پئے۔ بالکل چٹا کھیر۔ اتھاں کھٹڑے سٹے، کرسیاں سٹے، اتھاں صرف مچھی کھاندن، جیڑھے سیاح آندن۔ تے ٹراؤٹ فش جیڑھی ہے نا، اتھاں صرف زیادہ اوندی کڑھائی بݨا تے ݙیندن۔ ٹراؤٹ فش مہنگی ہے۔ اے سوہݨے نظارے میکوں رستے اچ ملدے رہ ڳئے، جیڑھے تساں ݙیہدے پیو۔ دوستو، اتھاں اگر تہاکوں 1 کلومیٹر آہدے نا گوگل بابا یا مثال طور تے سائن بورڈ لکھیا کھڑا ہوندے 1 کلومیٹر، اساں اپݨے علاقے دے وچ 1 کلومیٹر تقریباً 1.5 منٹ اچ کڈھ گھنوں۔ موٹر سائیکل دے اتے 1.5 منٹ، 2 منٹ اچ کڈھ گھنوں۔ اتھاں تہاکوں 10 منٹ لڳسن، کیونکہ ساری پہاڑی ہے نا، پہاڑی ایریا ہے، اچاڑیاں ہن، ایں لہندے پیو تے چڑھدے پیو تے لہندے پیو تے چڑھدے پیو، تو تہاکوں تقریباً 10 منٹ لڳ ویسن۔ ناران اتھوں 22 کلومیٹر ہے۔ اے سوہݨے نظارے، میں اللہ دی قسم، اللہ دی قدرت ہے، میں خوش ہاں، اوندی قسم چا تے آہدا پیاں جو اتنا سوہݨا بݨائے سارے ملک، ساری دنیا کوں، سارے واسطے دنیا جیڑھی خوبصورت بݨا چھوڑی ہے۔ ݙٹھے وے پاݨی بھریا کھڑے، رات بارش تھئی ہے، بے تحاشا سڑکیں دے اتے پاݨی ہے، پہاڑی دے اتے پاݨی آندا پئے۔ اے خوبصورت جہان بݨائے ساݙے کیتے۔ بادل آندے پن، ویندے پن، آندے پن، ویندے پن۔ اے سوہݨے نظارے، دل نہیں آہدا بند کراں۔ دوستو، کاغان ناران دے وچ، ایں علاقے دے وچ تقریباً 2 کلومیٹر دے اتے بارش تھیندی ہے، باقی خشکی۔ ول 1 کلومیٹر دے اتے بارش، ولا خشکی۔ اے ایئں نظام چلدا رہ ویندے۔ پچھوں وی تساں ݙٹھا ہووے، پچھوں اساں جتھوں ٹریے سے، کاغان سٹارٹ کیتے سے سفر، اتھاں کر تساں ݙٹھے وے خشکی ہے۔ ہݨ اتھاں آ تے تساں ݙٹھے وے، اتھاں بارش تھئی پئی ہے۔ ایئں 2 کلومیٹر دے بعد، 3 کلومیٹر دے بعد اتھاں ولا ݙیکھو، کتھائیں خشکی، کتھائیں کر تر۔ ول اے تساں بادلیں دی خوبصورتی ݙیہدے پیو سو۔ اوئے ہوئے، کیا نظارہ ہے اللہ دی طرفوں، اللہ نے اینکوں بݨائے ٻیٹھا ہک۔ ول دوستو، تساں کئی ویلے ایئں تلے لتھے ویسو، ادھا ادھا میل ایئں تلے ویسو پئے، او فل جھکاڑے جیئں ہݨ ݙٹھے وے، ڈھٹے ویندوں تلے، ایئں ڈھہے ویسوں۔ ولا تھوڑی دیر بعد ولا اتے چڑھسوں، ولا ات پہاڑی آ ویسے دوبارہ۔ اے ہݨ ݙیکھو تلے ڈھٹے ویندوں۔ اچھا، تساں ہک کرݨے، جݙݨ تساں پہاڑی توں تلے لہو، مثال طور تے جھکاڑ آ ونڄے، تساں پہلے توں ݙوجھے گیئر اچ رکھݨے۔ بریک دا بالکل گھٹ استعمال کرݨے، جتنا تھی سڳے بریک کوں گھٹ استعمال کرݨے۔ اگر تساں بریک دے اتے چڑھ ٻیٹھو ہے، تاں اوئے ہوئے، گودا ݙیکھو، میں ڳالھ کٹیندا پیاں، نظارے ݙیکھو، نظارے۔ اتھاں کر ماکھی دے فارم ہن جیڑھے سڑک دے اتے ٻیٹھو، تہاکوں پورا ناران، کاغان، بابو سر ٹاپ تک اے سڑک دے کنارے دے اتے تہاکوں ماکھی آلے فارم ملسن۔ اتھاں کر ماکھی زیادہ، کیونکہ فارم اتھاں زیادہ ہن۔ ݙیکھو دوستو، اگر ساݙے علاقے دے وچ ماکھی اساں آہدوں جو بھئی نیچرل ہے، قدرتی ہے، ساݙے آلی اچھی ہے، میں تاں آکھساں ساݙے کنوں زیادہ اے اچھی ہے۔ کیونکہ سارا پہاڑ دے اتے درخت، گھاہ، ٻوٹ، ہر شے ہے، اے وی نیچرلی ہے، قدرتی ہے، صاف ستھری ہے۔ ہݨ ولا دوبارہ تلے لہندے پیوں۔ اے دوستو، ہݨ ݙٹھے وے اتھاں کر کجھ شے کائنی بارش۔ پچھوں تساں ݙیکھ آئے وے بارش آئی۔ ہݨ اتھاں کجھ شے کائنی۔ اے ݙیکھو جھڑ ݙیکھو سامݨے، کتنا خوبصورت ہک ڈھٹے پن پہاڑیں دے اتے، جیئں ہک دھواں نکلدا پیا ہووے۔ ہاں، تلوں پہاڑیں دے وچوں ہک دھویاں دی مانند ݙیہدے پیو سو تساں۔ اے پتہ نہیں بخارات نکلدن پہاڑیں دے وچوں یا اے بادل ہن، ایندی کوئی سمجھ کائنی۔ اے ہݨ اساں ولا تلے لتھے ویندوں، او ݙٹھے وے کار ویندی پئی ہے سامݨے، نکڑی نکڑی لڳدی پئی ہے۔ اے پچھوں ݙٹھے وے تساں بارش اتھاں ٻہوں گھٹ تھئی ہے۔ او کار ویندی پئی ہے وے سامݨے، نکڑے نکڑے نظردن، کاراں تھی ڳیاں۔ ہݨ دوستو، اے آ ڳئے ٹرمینل، اساں ٹرمینل دے وچ پہندے پیوں۔ اتھاں اندھارا گھوگ تھی ویسے، لائٹ آن کرݨی پوسے۔ اے تیݙی خیر، میں لائٹ آن کر ݙتے۔ اے تساں ݙیہدے پیو، اندروں ایں محسوس تھیندے جو بھئی جیلے تساں لائٹ ٻلیسو، اے خود بخود اے لائٹاں جیہاں آن تھی ویندیاں، جیڑھیاں وچ لڳیاں کھڑن۔ کوئی ایہو جیہا سسٹم کیتے نے ایندے وچ جو لائٹاں خود بخود آن تھی ویندن۔ تقریباً کوئی ادھ کلومیٹر کنوں گھٹ ہوسے اے ٹرمینل، اے جیڑھا تساں، جیندے وچ میں سفر کریندا پیاں۔ لائٹ آن کر تے ٻہݨا پویندے تے پورا الرٹ تھی تے ٻہݨا پویندے۔ ہݨ ایندے ٻاہر آ ویسے ڈیم، ڈیم بݨیا ہے جیڑھا پاکستان تے چین نے مل تے بݨائے ایں ڈیم کوں۔ اے ہݨ میں ٻاہر نکل آیاں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اے تلے وے ڈیم، اے جیڑھا تساں ݙیہدے پیو، اے ڈیم دا پاݨی کھڑے وے۔ اونویں اتھاں کر لکھی کھڑن جے بھئی ویڈیو بݨاوݨ، فوٹو چھکݨا منع ہے۔ کیونکہ ایکسیڈنٹ دا خطرہ تھی سڳدے، بقایا تاں کوئی اللہ رحمت کرے، ہر بندہ محب وطن ہے۔ تے اے ݙیہدے پیو، اے تساں، اے انہیں ڈیم بݨائے چائنا تے پاکستان آلے نے مل کے۔ اے ڈیم ݙیہدے پیو، بقایا دوستو۔ اے دوستو، کالی مٹی دا پہاڑ شروع تھی ڳیا کاغان دے وچ۔ اے سائن بورڈ ݙیکھو، اے ہے وی پہاڑ، کالا دھوں ہے، کالی مٹی۔ اے سامݨے ݙیہدے پیو سو اتے تساں، اے کالا پہاڑ ہے، کالی مٹی ہے۔ اے ݙیہدے پیو کالا دھوں۔ سارا کالا دھوں ہے۔ اتے گراسی وی ہے، لیکن ہے کالا۔ اے دوستو، تساں ݙیہدے پئے ہاوے کاغان دا علاقہ۔